هوندو توهان سڀ خوش هوندو دوستو اڄ اسان سنڌي جو اٺون سبق پڙهنداسين پر دوستو ان کان اڳ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪريو ۽ وڊيوز کي لائيڪ ۽ ڪمينٽ ڪريو ۽ بيل آئيڪن کي دٻايو ته جيئن اسان جي هر ايندڙ وڊيو توهان تائين پهچي سگهي. سين زبر س بي زبر ب ڪاف پيش ڪ س ب ڪ الف زبر ا ٺ و نون ٺو اٺون س ب ڪ اٺون ميم زبر م زي زبر ز م ز ميم زبر م زي زبر ز م ز ه زير هي همزو زبر ا هي ا ميم زبر م زي زبر ز م ز علامت آهي آهي ميز هي ا ميز آهي. ميم مس زي زنجير عين زبر ا نون زبر ن ڪاف زبر ڪ اي ن ڪ عين زبر ا نون زبر ن ڪاف زبر ڪ اي ن ڪ ه زير هي همزو زبر ا هي ا عين زبر ا نون زبر ن ڪاف زبر ڪ اي ن ڪ علامت آهي آهي عينڪ هيء عينڪ آهي عين عينڪ سين جي سيٺ زير ٺ سيٺ ٽ الف ٽا ر ي زير ڙي ٽاري ميم الف ما ميم زير مي مامي ميم الف ما سين جي زير سي ماسي ب ي زبر ب ت پيش ت بيت ز ي زبر ز ن زبر ن ب زبر ب زينب ع ي زير عي د زبر د عيد. سيٺ، ٽاري، مامي، ماسي، بيت، زينب، عيد. ٽيلف ٽار ي زر ري ٽاري ڊ زير ڊ سين پيش س ڏس ٽاري ڏس ب ي زبر ب ت پيش ت بيت لام زير ل خ پيش خ لک بيت لک س ي سيٺ زير ٺ سيٺ الف زبر ا چ ي چي اچ ٿيوا ٿو سيٺ اچي ٿو. ٽاري ڏس، بيت لک، سيٺ اچي ٿو.